بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مردم شماری ءِ بابت ءَ 18 فروری ءِ گرینڈ جرگہ ءَ فیصلہ کنگ بیت۔ سی پیک ءِ حوالہ ءَ واک ءُ اختیار بلوچ قوم ءَ دیگ بہ بنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءِ تہا مردم شماری ءِ بابت ءَ 18 فروری ءِ گرینڈ جرگہ ءَ فیصلہ کنگ بیت۔ سی پیک ءِ درستیں واک ءُ اختیار بلوچ قوم ءَ دیگ بہ بنت۔ تربت ءَ مہلوکی مچی ءَ گوں تران کنان ءَ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ سی پیک ءِ بابت ءَ مزن مزنیں گپ جنگ بوگ ءَ انت، بلے آئی ءَ ہچ امیت نیست کہ چرشی ءَ بلوچ قوم ءَ دیمروی بہ رسیت۔ اگاں سی پیک ءِ واک ءُ اختیار پنجاب ءِ دست ءَ بہ بنت، گڑا پنجاب ءَ دیمروی رسیت ءُ انچو سما بوگ ءَ انت کہ سی پیک ءِ درستیں پروجیکٹ پنجاب ءِ واستہ انت۔ ءُ آئی سی پیک ءَ پاکستان چائنا اکنامک کوریڈور ءِ بدل ءَ چائنا پنجاب کوریڈور سرپد بیت۔ آئی ءَ گوشتگ کہ مغربی روٹ ءِ بابت ءَ چیف سیکرٹری بلوچستان ءِ بیان بنجاہی سرکار ءِ دیما شہمات انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ایوک ءَ افغان مہاجرین مردم شماری ءِ واستہ جیڑہ ئے نہ انت، ہما مردم کہ بلوچستان ءِ جتائیں دمگاں نگیگیں جاورانی سبب ءَ چہ وتی میتگ ءَ در اتکگ انت، آ ہم دوبر آباد کنگ بہ بنت۔ یک مسئلہ نہ، صرف افغان مہاجرین ءِ مسئلہ نہ، غیر ملکی دگہ بھی ہستاں، افغان مہاجرین بھی گیشتر تعداد ہیں، لیکن مزن اہم مسئلہ کہ سے تئی حقیقی آبادی کہ مخلوق انسرجنسی یا کاؤنٹر انسرجنسی وجہ چی کسے لڈتگا شتگا، آئینا شما چو اندراج کنے، آئی صوبہ تا نیستا، و پدا تو وتی پروفارم تا آئی واسطہ ہچ کالم نیشتگے۔ تو آئینی اندراج ءَ چو کنے؟ افغان مہاجریناں روکتھام ءِ طریقہ کار مارا بگوشاں، ایشی روکتھام ءِ طریقہ چی؟ پرچا یک شاونسٹ پارٹی کہ استے، اے فیصلہ کرتا کہ ہر صورت ءَ کسے ایشانا افغان مہاجرین کسے شمار کنی۔ آ حکومت تا نشتہ، آ وتی ٹوٹل پروونشل، صوبائی حکومت مشینری را استعمال کنگا ہے۔ تو دارے گے چو؟ او اے مخلوق کہ لڈتگا شتگا، ایشانی کارگے، ایشانی اندراج کنا، ایشانی آبادکاری یک پلان ہے، مارا بگوشاں کہ کجامی پلان ہے۔ ہمچہ کہ ما چے فیصلہ کرنا، مئے لائحہ عمل 18 تاریخ ءَ کسے درا پولیٹیکل پارٹی ہے، درا قبائلی عمائدین نے ما میٹنگ ءَ لوٹائینتگا کوئٹہ، آئی تحت می فیصلہ کرنا بھی کہ مارا زورگی، شتا بار زورگی ہے نہ زورگی ہے۔ ہر وقت سپریم کورٹ ءَ ما ہمے حوالہ شتوں، 2013 الیکشن کمپین میں ہمیش ات کہ مسنگ پرسن نواز شریف ءِ گوما مئے ملاقات بوتا، مئے اسکیم ڈیولپمنٹ وزارت ہچ و صورت ما ڈیمانڈ نہ کرتا۔ ہر وار کہ ما شتا، ما گوشت اے بلوچستان ءِ مسئلہ ہے، اے مسئلہ ہما وقت کہ من سپریم کورٹ ءَ پیش بوتوں، ما گوشت بلوچستان ءِ مسئلہ ءِ حل بیگ ءِ پیش رفت، اے شش نکات ءَ ما اشارہ حل بکناں۔ کس آئی غور نہ کرت، آ وقت ڈیموکریٹک جمہوری حکومت آ غور نہ کرتا، ہنو بھی شے سرا غور نہ بیگئے۔ منی خیال ءَ بلوچستان ءِ چاہے ہر کس اقتدار ءَ بیت، آ اے مسئلہ نہ حل مکاں، آ آئی کسے سیاسی خودکشی بھی۔